السلام عليكم ورحمة الله وبركاته. ممكن ما بينكم غادي ندوزو واحد لابليكاسيون واحدة أخرى اللي هي كتحط بزاف ديال ليزامان، اللي هي لابليكاسيون ديال سولو نويل. سولو نويل اللي هو واحد المجموعة ديال لي سبير، مجموعين على واحد لونغ دو لونغ ال، وكاين واحد لو غايون ها لا سبير عندها غايون ها. دونك هذا هو سولو نويل. دونك سولو نويل غادي نحسبوا لو شون ماغنيتيك بي فواحد لو بوان دلاكس ديالو. دونك غادي نشوفو واحد لو بوان ام كيلكونك من لاكس ونحسبو لك لو بي حدا لو بوان. دونك اون غادي يوتيليزي واحد لابليكاسيون اللي ديجا درناها اللي هو لو شون ماغنيتيك ديال سبير. لو شون ماغنيتيك ديال سبير ديجا كالكولي. دونك شون ماغنيتيك ديال سبير اون ا بوان دو سون ماكس هو إيكال أ ميزور إي سور دو زر سينوس على بيسونس 3 ألفا بلوس زد، حيتو داك ألفا هي لونجل اللي كتشوف داك سبير. دونك سينوس ألفا إيكال كرون تال سيو داك بيتي تال اللي هو أر كاري بلوس زد كاري راسين ديال أر كاري بلوس زد كاري. إيفا إلا مشينا لواحد لابليكاسيون هي تحت منها سيدي واحد لوكال اللي هو بلو سيميلار ولا بلو جينيرال هو ديال البوبين. كيسكو سافي دير واحد البوبين دي بي سو او عندها واحد لو رايون ار. دونك البوبين هي واحد لونسومبل ديال لي سبير، سيدي دير الى بغينا نقولو ان كرون تال سبير، سيدي واحد العدد 15 المهم واحد العدد ديال البوبينات شحال تو داك ليبيسور او اي لي تري انفيريور ا ار. دونك داك ليبيسور ديال داك البوبين خصو يكون تري انفيريور سويفون دوفون ار. دونك الا شفنا لي زونغل الا كانت دونك ناخذ واحد البوان ام دو لاكس ديال هاد البوبين ديال هاد لي سبير ديال هاد لي سبير، ومن بعد ان البوبين كيدوز فيها واحد واحد الكورون اي من هنايا في هاد لو سونس هذا. دونك بي ان سويفون la règle de tir bouchon les deux menaces, c'est-à-dire qu'on doit avoir un vis, donc un vis qu'on doit avoir avec x suivant z. Donc là je fais les angles alpha et alpha prime. Là je fais alpha les lignes que tu trouves spir l'oulania ou alpha prime les lignes que tu trouves spir telia vient extrait de la bobine, puisque E est très inférieur devant R. Alors, on peut dire que la différence entre alpha prime et alpha est envers 0. Ce qui veut dire que alpha prime est très proche de alpha. Et donc, puisque la variation est 0, donc on peut dire que le B total de la bobine est égal à N fois B de la spire. Donc, le B de la bobine, on peut dire que هو بي ان سبير. دونك نضربو ان فهاد لو بي لي فرنا هي ميزورو ان اي سيغ دو زار سيدي الرايون ديال سبير سينوس على بويسونس 3 الفا اي زد. دونك دابخي هاد لابروكسيماسيون اون بو اكخيغ سيت غولاسيون في لو كا ديال البوبين سيدادير ديال لو بيسو لي زانفيريور دوفون داك الغيون كرون تاعك. دونك علاش انا درت هاد ليكزومبل هذا و قبل ما ندخل ديريكتومون في لو شون ديال السولونويد، حيت ابارتير من هاد الريزونمون جو في كالكولي لو شون ماغنيتيك ديال السولونويد. باسكو السولونويد اللي هو فيني سيتادير عنده واحد لونغور ال اللي ماشي تري سوبيريور دوفون داك الغايون ال. دونك ال دوفون بحال هكا 20 سنتيمتر، الاخر عنده واحد 5 سنتيمتر بحال هكا باغ اكزومبل. دونك فيني دو لونغور ال غادي نحسبو واحد غادي نحسبو لو شون بي فهاد ام اللي جاي الاكستيريور هنايا. دونك هاد السولونويد كاين واحد ان سبير فهاد لونغور ال، بحال الا قلت لك انا هاد كاين واحد السولونويد اللي عنده واحد لونغور ديال 20 سنتيمتر وكاينين 500 سبير فهاد 20 سنتيمتر. دونك غادي نديفيني واحد le nombre de spires par unité de longueur li huwa li قلت لكم بحال هنايا 500 سبير على 20 سنتيمتر. دونك غادي نديرو 500 على بحال هكا 20 موان 2، دونك غادي نديرو واحد العدد بار unité de longueur سي دير بار متر، ولا نعرفو شحال
وكاين ديال عدد لي سبير بار متر. دونك هاد ال ان غادي يسهلنا ان تي بي لو كاف. هذا ممكن. دونك ال اي خديناه في هاد لو سونس هذا، سيتادير الا خدينا لو سون اللي بغينا نعرفو بي توتال غادي يكون سليفون تي بوشون، يعني غادي يكون سليفون بلوزون. دونك باش نكالكولي انا هاد لو شون مانيتيك ديال السولونويد كامل، غادي ندير نقسم السولونويد ديالي على دي ترونش، سيتادير سي كوم سي غادي نقسمهم غير على دي بوبين صغارين دو لونغيور دات زد، باش نانتيكري ابري على دات زد كامل، وباش نجبر لو شون بي ديالي ديال السولونويد. دونك اون كونسيدير اون ترونش دو بوبين دو لونغيور دات زد، شحال فيها الا سولتكم قبل ما نهبط شويه، الا سولتكم شحال هاد الترونش دات زد شحال فيها من سبير، دونك فيها ان دات زد سبير. دونك علاش غادي نقدروا نديروا لا غولاسيون ديال 3، سيتادير كاين ال، دونك ان سبير كاين ان ال، سيتادير لو ان كاين ان، دونك ال لونغور ال عنده شحال فيه سبير كاين كرون ان، دونك دات زد في واحد ان ان اللي هو انكون، دونك غادي نضرب ان ان في ال و زد زد في ان، دونك باش نجبر ان ان غادي نجيب شنو، غادي نجيب ان ان سور ال في دات زد. دونك ان سور ال هو بوزيت ان، دونك لو نومبر اللي كاين في داك لا ترونج هنايا دي اكس تختص بدات زد، دونك ان على ال فوا دات زد هنا مكان، دونك فيها ان دات زد غنجبرو بانه كاين ان دات زد سبير جوانتيك اللي هما ملاصقين زعما. الوغ لو بي ان كريي دات بي ان كريي بار هاد لا ترونج، يعني حيت علاش؟ حيت هادي اون بورسيون صغيره ديال السولونويد، دونك غادي تانفلونسي على ام بواحد دات بي ان، باش عاد نانتيغري عليه باش نجبر لو بي ان توتال. دونك دات بي ام ايغال لو نومبر اللي كاين في داك لا ترونج فوا لو بي ام ديال سبير، بحال اللي درنا في بوبين، سيدير واحد لو نومبر ديال لي سبير اللي كاينين في داك البوبين في داك الترونج فوا لو بي ديال سبير لي ديجا كالكولي. تلكو شنو عندي كاين من ام حتى لداك لا ترونش كتشوف واحد كنشوفوها من واحد ليش من واحد لونجل الفا، سميتها الفا حيث الفا ان هي لونجل اللي كنشوف داك السبير، كتشوف داك السبير الاولى السبير الاولانية والثانية كتشوف السبير الثانية اكستريم، في هي الفا ان هي الفا دو، دونك دات زد هي هادي ولو سونتر او هو اللي كاين في السونتر خديتو هنا في السونتر ديال هاد السولونويد، سيدي هنا موان ال سو دو وهنا ال سو دو باش فاسيليتي لي ان تي بو لي كالكول. دونك جو في انتيغري دات بي ام بور تخوفي داك لو بي ام توتال ديال السولونويد، سي بيان. دونك دات بي ام ايكال ان دات زد نومبر مي زيرو اي سو دو زد سيلو سو لا بويسونس 3 الفا اي زد. دونك هادو دي كونستانت كنخرجهم، دي كونستانت تاني كنخرجهم، كنخلي سينوس لا بيسونس 3 الفا دات زد. دونك كنشوفو هنايا دو فاريابل كاين الفا و زد، كيما كتشوفو داك الفا كل ما تغير زد كتغير الفا بيان سور، الا تحركتي هنايا الفا كتصغر ولا تحركتي هنايا الفا هنايا كتكبر ولا تحركتي في الجهة الفا كتصغر. سو كيف الفا اللي ديبوندو دو زد، دونك je ne peux pas sortir cette sinus parfois chez Dance par la carte des étudiants qui font le sinus la position de droite intégrale de Z, c'est faux. Donc Z est le relié avec alpha. Donc je vais trouver une relation qui lie alpha et le Z. Relation entre les variables alpha et Z. Donc la tangente alpha est égale à R sur MH. Haïto, H y est avec la projection, y est avec le point, avec le point y est la tranche, y est avec la clé de type P. دونك ار سو ام او نمشيو لا فيغور، دونك هي هادي، دونك هذا هو اش، دونك هنايا ام، دونك هي ار، دونك اون الفا هو ار، دونك هي هادي على لا دي ام اش. غادي ندير واحد لا غولاسيون بحال هكا نديفيزي ام اش على جوج، هي ام او تدير لا ديستونس ام او بليس او اش، او اش ما هي الا زد، تدير داك لو زد اللي كيتحرك اللي كيبالايي في داك السولونويد. ام او واحد لا ديستونس لي فيكس بيان سور، ام لي فيكس. دونك عندي ار طونجونت الفا ايكال ار سور ام او بلوس داك زد، سو كي نو دون كو ام او بلوس زد بلوس طونجون ديال الفا موان زد ار، دونك دات زد
égale à moins R sur sinus à la puissance de sinus au carré alpha de Z, c'est-à-dire F prime, F prime de la tangente alpha moins 1 de alpha. Donc, on peut avoir un DZ d'Ali, BH, BH, l'alpha, BH, l'intégrer, BH. Donc, on a un autre plus fin, donc, on a moins N mesure I sur 2, sinus alpha, D alpha. Donc, on a fin qui se varie à alpha. On a Z qui se varie à moins L sur 2, L sur 2. Et donc, là, Z qui se varie à moins L sur 2, L sur 2. Donc, on a 9 moins L sur 2, Z moins L sur 2, qu'est-ce qu'on a? Alpha, FH, alpha 1. Nous avons mis L sur 2, retour Lili, alpha 2. Donc les bornes sont alpha 1, alpha 2. Je vais intégrer dex sinus, dex alpha, min alpha 1, alpha 2. Ce qui nous donne N mesure I sur 2, min alpha 1, alpha 2, moins sinus, parce que la dérivée d'L cosinus, c'est moins sinus. Donc, head moins sinus, il y a primitive de moins sinus, il y a le cosinus alpha. Donc, min alpha 1, alpha 2. Donc, le BM égale à N mesure I sur 2, cos alpha 2, moins cos alpha 1 U Z. Donc c'est bien ça le champ magnétique créé par un solénoïde. Haïtou, une configuration d'un alpha, l'axe, le droite qui est relié à M, le spire. Donc il y a une configuration, les détails. Donc, qu'est-ce que tout d'autres configurations que vous pouvez trouver avec le champ magnétique à laquelle il est à l'intérieur, faire la tourne alpha 1, faire la alpha 2. Il est rejeté à l'énergie, il y a alpha 1, il y a alpha 2, donc, le challenge, c'est une d'autres configurations. Et puis après, on calcule le champ magnétique, le fil infini. Donc, le fil infini, machine, ça m'a fil infini, c'est qu'il y a la supposition que L traîne donc devant R, fil infini, machine, ça m'a non. Mais la distance L est très supérieure devant la R. Par exemple, le canal L qui est égal à 100 mètres, par la caméra, le chrome est égal à R, moyenne, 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 l'échelle de grandeur, lui, qu'on a L, doit supposer un angle très grand devant le rayon R. Donc, c'est ça. Donc, il m'a dit le B n'est pas. Il n'est pas uniforme à l'intérieur de son nom, c'est-à-dire le point sur l'axe. Donc, il suffit de repérer alpha 2, alpha 1, mais ça c'est le BM dans tout point de l'axe. Donc, à la canne sur internet des photos à la solenoïde, comme tu veux. Donc, le B du milieu à la canne, donc le I du milieu à la canne, voilà, tenez-moi le B, l'axe à la suivante, EZ. دونك الى جبتي بحال هذا هو هذا هو ليكزومبل ديال السولونويد، كاين واحد لو كورون، كاين هنا بحال هكا واحد لي بورسون ديال لاسيي ولا ديال ليمون اللي حطيناهم فيرينا شويه بانوا لنا انهم تحرقوا، سيتادير هاد لو سولونويد ابليكا واحد لو شو مانيتيك وتندرت هنا كونفيكوراسيون كيما كتشوفوا بحال اللي دايرين واحد الكونفيكوراسيون اللي دايرين هكا فدايرين هكا سيتادير كيما كتشوفوا داخل السولونويد كاين واحد لو شو مانيتيك اونيفورم. Après, Inch'Allah, théorème d'Ampère, je vais montrer le résultat. Donc, tu vois les lignes de champ à l'HDI, la configuration. Donc, dire Inch'Allah, ça va être TP, carré vert, on dirait TP, l'électricité, le genre. Là, tu vois expérimentalement, c'est vrai, des expériences avec Darou, c'est pas vrai, car je suis là. Et merci bien pour votre attention, à bientôt.